ڇا چئو؟ ها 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 منهنجي سهڻي مٺڙي، مان ايڏو ٽيڪجي ويو آهيان، گنج ٿي ويو آهي صفا، صفا گنج ٿي ويو آهي. پنهنجون گاڏيون قطر ۾ گهمندو ٿو اچان، پنهنجون گاڏيون ورتيون اٿم ايڏيون جو کوڙ بابا کوڙ گاڏيون معنيٰ هر گاڏي ۾ صبح تائين هڪڙي ۾ چڙهندو آهيان، منجهند جو ٻي ۾، رات جو ٽي ۾، معنيٰ 2 مهينن تائين معنيٰ ٽيڪجي ويو آهيان وڏو باقا سان، ايڏو گنج ٿي ويو آهي جو معنيٰ جاني توکي به خبر نه پوندي، معنيٰ باقاعده ملڪيت گنج ٿي وئي آهي جاني. ها باقاعده سهڻيون سهڻيون گاڏيون، سٺيون سٺيون گاڏيون، معنيٰ ائين معنيٰ لين لڳي پئي آهي رڳي منهنجي گاڏين جي. ها جاني، فرسٽ ڪلاس، او واٽر فل. ها، پنهنجو اتي بنگلو ٺهرايو آهي وي آء پي نموني سان، اتي گهمندو کائيندو پيئندو عيش ڪندو وتندو آهيان باقاعده. ها جانا، او تنهنجي لاء هڪڙي ٻي به گاڏي ورتي اٿم سهڻي، اها نه ته تون گهمندي آهين نه. ها منهنجي جاني، فرسٽ ڪلاس نموني سان. فرسٽ ڪلاس، فرسٽ ڪلاس جانو. سوچيو به نه هوم ته ڪو ايڏو امير ٿي ويندم جاني. هاڻي بس ٻه ٽن ڏينهن ۾ ٿي ويو آهيان، گنج ٿي ويو آهي پنهنجي لاء بس رڳي روزگار هاڻي فرسٽ ڪلاس نموني سان. اتي منهنجي گارڊ هوندا آهن 15 15 20 20 منهنجي پويان گارڊ هوندا آهن جاني. ها ايڏي ته مار صفا ائين مار مارجي ويا آهيان، هاڻي وري گنج ٿي ويو، مان چوان ٿو ته سڄي خاندان جي ويزا لڳرايان هيڏي. ها ها باقاعده ये शुरू कर जो गाड़ी का थोड़ा हमारी के। हाँ, कहाँ गया था? इधर आ, गाड़ी को हाथ लगा। ها جاني، ايڏو امير ٿي ويو آهيان باقاعده، سٺو سٺو امير ٿي ويو آهيان باقاعده، گنج ٿي ويو آهي باقاعده، سٺو سٺو امير ٿي ويو آهيان. شام وري ٻي هڪڙي اڇي گاڏي آهي، ان تي گشت ڪندم. ها ها. يا راهب، يا راهب، سورة سورة شغل. شغل. سورة سورة شغل، ما في شغل. جانا، هڪڙو منٽ.